الحمد لله والصلاة والسلام على رسول الله اما بعد. سؤال آمده است که آیا حدیث صحیح وجود دارد که نصف ماه شعبان فضیلت دارد و بالخصوص شبی 15 ماه شعبان، یک شبی که در نصف ماه شعبان می آید فضیلت خاص دارد و الله از آسمان نازل می شود و همه انسانها را می بخشد؟ همچنین حدیث آیا هست یا نیست؟ و آیا این شب را شبی برات گفته می شود یا نیست؟ البته بارک الله فیکم، امروز در بین اهل بدعت معروف است و در بین انسانهای عامه که در جهالت مانده‌اند معروف است که یک شبی را در نصف ماه شعبان، ماهی که پیش از ماه رمضان می آید، انا همین ماه، حالا ماه شعبان، میگن این شب شبی برات است. شبی برات به این معنا که شبی براعت از نار است، یعنی در همین 15مین شبی ماه شعبان وقتی که انسان رکعت های مخصوص بخواند، زنده بیدارخوابی بکند و ذکر بکند، از آتش جهنم نجات مییابد میگند. و همین شب را شبی برات گفته همه جمع میشوند، می نشینند و بعضی از ذکرها و بعضی از نمازها را میخوانند. این عملها همه بدعت است و هیچ عملی مخصوص در شب برات نآمده است. رسول الله صلی الله علیه وسلم انجام نداده اند، صحابگان، تابعین، تبع التابعین، قرون المفضله انجام نداده اند. و همه حدیث هایی که در باب فضیلت یک شب از ماه یا نصف ماه شعبان آمده است، شب از نصف ماه شعبان آمده است، همه اش ضعیف، موضوع، متروک است. چخیلی که شیخ العلامه سلیمان العلوان حفظه الله میگویند که همه حدیث هایی که در باب فضیلت نصف شعبان در شب شعبان، نصف که نصف ماه که شبش فضیلت شب نصف ماه شعبان آمده است، همه اش میگند ضعیف است و ثابت نیست. یک حدیث هم ثابت نیست. وقتی که یک حدیث هم ثابت نباشد، این دلالت میکند که این عمل بدعت است و جایز نیست. و البته حدیث های آمده است که در سنن و مسند وجود دارد. از ابی سعید الخدری روایت شده است، از ابوبکر صدیق روایت شده است، از دیگر از صحابگان به مانند معاذ بن جبل و دیگر از صحابگان روایت شده است که گویا شبی 15مین بگوییم یک شب از نصف ماه شعبان فضیلت دارد و در این شب الله از آسمان نازل می شود، تمام انسانها را می بخشد غیر از مشرک و غیره و رزق تقسیم کرده می شوند. این همه حدیث ها بله در سنن روایت شده است، در مسند امام احمد روایت شده است، در سنن بیهقی روایت شده است و در بسیار دیگر از کتاب های حدیث روایت شده است، لیکن همه اش ضعیف است، همه اش ضعیف است. یکی از حدیث هایی که نصف از شعبان را فضیلتش رو بیان میکرد، حدیث از ابی سعید الخدری روایت شده است که ان الله تعالی لا يطلع في ليلة النصف من شعبان فيغفر لجميع خلقه الا المشرك او مشاحن. یعنی الله سبحانه و تعالی در شب که نصف ماه شعبان است نازل می شود و تمام بندگانش را می بخشد بجز مشرک و بجز بخیل. و البته سند این حدیث ضعیف است و معلول است و روایت گرفته نمی شود. و این البته این حدیث را ابن ماجه در سننشون روایت کرده اند که در روایتش ابن لهیعه وجود دارد که البته ضعیف است و این چنین عبدالرحمن ابن عرب است که ضعیف است، مجهول است. و این حدیث را این چنین ابن حجر هم ضعیف گفته و رجال این حدیث را در تقریب التهذیب ضعیف برآورده اند. بارک الله فیکم. و این چنین در مسندشان امام احمد روایت کرده اند به اسناد ضعیف، با همین اسنادی که ابن لهیعه در اینجا وجود دارد. ва Ҳуй ибн Абдуллоҳ, ки ин инсонро ҳам уламо заиф карда ва санаде ки дар муснади имом Аҳмад омадааст, Шуайб ал-Арнаут заиф гуфтааст. Яъне ин ҳадис заиф аст. Ривояте ки аз Абубакр Сиддиқ радиаллоҳу анҳу ривоят шудааст дар фазилати шаби нисфи Шаъбон, ки Байҳақӣ дар Шуъбул-Имон ривоят мекунанд, албатта заиф аст ва Баззор ҳам ривоят кардаанд, албатта заиф аст, зеро дар ҳадис яъне яке аз инсонҳое вуҷуд дорад ки мункар аст, Ибни Адӣ мегӯянд. Албатта Ибни Адӣ мегӯянд ки ин ҳадис мункар аст, хеле ки дар китоби Мизану лисан ҷилди 4 сафҳаи 67 зикр шудааст. Ҳадис мункар аст. Ва Ибни Ҷавзӣ ҳам ин ҳадисро гуфтанд саҳеҳ нест, собит нест, ва Ибни Ҳаббон ҳам ва ғайра. Ва ҳамчунин тамоми ҳадисҳое ки дар ин боб ривоят шудааст, дар боби фазилати шаби нисфи моҳи Шаъбон ривоят шудааст, ин ҳама заифҳо мавдӯъ ва заиф аст ва саҳеҳ нест ва собит нест. Манҳаҷи аҳли суннат валҷамоат ин аст ки як амале ки бо ҳадиси саҳеҳ собит, ҳадис бо ҳадиси саҳеҳ собит нашуд, пас ин амалро анҷом намедиҳанд ва анҷом додани ин амалро бидъат мегӯянд. Дини мо ҳамин аст. Агар як амалро шумо мустаҳаб бигӯед, бояд ҳуҷҷати саҳеҳе аз Паёмбар саллаллоҳу алайҳи васаллам дошта бошед. Шаби баротро фазилатдор бигӯед, тамоми гуноҳҳо бахшида мешавад бигӯед, зикр кардану ибодат кардану садракат намоз хондан вуҷуд дорад бигӯед, ризқ тақсим мешавад бигӯед, марҳамат далел биёред. Ва 10-12 ҳадисе ки дар ин боб омадааст ҳамааш заиф аст ва дини мо аз заиф гирифта намешавад. Баракаллоҳу фикум. Аз ҳамин ҷиҳат мо мегӯем шаби барот ин як бидъат аст ва анҷом доданаш барои аҳли тавҳид ҷоиз нест ва мусалмонҳо бояд аз ин амал даст бикашанд. Баракаллоҳу фикум.